زاہد مروتا پختنو قاتلان زاہد مروتا پختنو قاتلان واڑا بجوڑند پا محشر ولاڑوی منن بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ڈک چوی چرسو دا خمارا سڑائے ڈک چوی چرسو دا خمارا سڑائے خود بٹوڑے وہی پلارا سڑائے دا خلق حغ چاہتا قدر ورکڑی سوک چل حد وی زیاد بیکارا سڑائے دا اصل نسل تپوس چانا مکڑا خود پیزاندشی لگفتارا سڑائے ماننا صغیر سے غزل نمخ چو شیرہ دی چھے اختیار دا خپل وطن غوارم واقدار محترمہ اختیار د خپل وطن غواړم واقدار محترمه تر صوبه مې خوله بنده وي سرکاره محترمه چې څه غواړې هر څه واخله خو سر ته مې امان کا چې څه غواړې هر څه واخله خو سر ته مې امان کا زه هم د چا دنیا یم باداره محترمه مننه تر صوبه مې په هرې ناروا باندې خوله بند وي شیرخیله تر صوبه میں پا ہر نروا باندے خل بندوی تر صوبه میں پا زڑکے او سے ڈارا محترمہ مننا دنیا کے خوی خیپ دولتونو مزے اکڑے استا کے استحال دا اس مزارا محترمہ مننا پتا کے دنیا کے خوی خیپ دولتونو مزے اکڑے پتا کے استحال دا اس مزارا محترمہ صحرائے تا جنگل یا سم سڑی در کے ارکی گی لتانا ما تا کرکا رازی خار محترمہ تا اکڑو پا غربت کے زما کشلائے پرورش وست پا سر شملگر زوپ لارا محترمہ مننا تا اکڑو پا غربت کے زما کشلائے پرورش وست پا سر شملگر زوپ لارا محترمہ دا سپینے کسے مکہ و دخمن در تزیاتی گی زاہدہ کشمیر والا زما یارا محترمہ مننا غزل چو شیر دی چھے سوک پختنو تا چھ پسر ولاڑوی سوک پختنو تا چھ پسر ولاڑوی حغا پا دار باندے اکثر ولاڑوی زیم جانان پا مخ کے دا سے ولاڑ لکا معشوم چھ مرور ولاڑوی پا نیمش پا مسافر لالی غم خاص پا زڑگی میں لکا غر ولاڑوی سنگ دا جفات رینا پختنا وکڑم ما تا خسور لکا بمبر ولاڑوی مننا سنگ دا جفات رینا پختنا وکڑم ما تا خسور لکا بمبر ولاڑوی دا حغو چم خلق حجونا کوی چیر تا چھ خوار یتیم نہر ولاڑوی خوریدہ خوارانو یتیمانو حقوق نخفکیگی ستا پدر ولاڑوی زاہد مروتا پختنو قاتلان واڑا بجوڑند پا محشر ولاڑوی مننا زاہد مروتا پختنو قاتلان واڑا بجوڑند پا محشر ولاڑوی آئی وٹا پیزا دا چھے پا زور میں مچیڑا پختونیم تڑلائے زن پا جواندونیم زانتا صوبہ زانتا قانونیم منلائے ہر جبر کارونیم زان پر عذاب در تخاوری ریکرما